چاچا، چاچا۔ کیا بابا، کیا؟ چاچا، کتنی ہوتی ہے؟ کت مٹھائی دی؟ ہاں، کتنی ہوتی، کتنی ہوتی؟ ٻدھا پیسہ کھݨے جو کت مٹھائی دی۔ پیا۔ کھلا کھݨی دو جن۔ پیا، اپݨے کوڑے ݙتے ہی ہن، میں کیڑھا ݙیواں؟ کوڑے ݙتے ہی ہن، میں دو۔ ہکڑی، ہکڑی، ہکڑی کت مٹھی۔ کیڑھی ݙیاں؟ او، I D, I D. I D, I D کون ہے؟ جانور واری اٹھ۔ اے چوٹ ویندی ہے چاچا۔ اے بابا، کون چوٹ ویندی ہے؟ جٹ اساں کھاتے ہی کون چوٹ ویندی ہے۔ ایݙا ݙے ٻیو جی۔ چوٹ ویندی ہے۔ چوٹ دو کون۔ ہاں، اے تو۔ اچھا، اے اٹھ۔ یا، یا، یا۔ چوٹ ویندی ہے۔ اٹھ 40 روپے ڳݨے کھݨ واری پاسے ہو جوں ڈرامہ۔ اڃا امان لاءِ۔ امان به کت ملو کائي ٿي. ها، اها چونڪي نئي. بابا، جڪا وٺي کا نه. اي وڄائي کڻي. اي. اي منهنجي ادي لاءِ. جڪا وٺي جان ڇڏا، ابي دا، امان دا، تيڏا. اي گهن. اها نه، اهڙي، اهڙي. اي هاڻي قبر مان کڻي جا، اي ختم ٿي وئي آهي. اي چا وڃو. يا، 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 يا. ڀئيا. اي منهنجي ابي پوري لاءِ. ابا به هن عمر ۾ کچ به ٿو کائيندو. ڪتا، ڪتا. گرداني، گرداني هن لاءِ. ابا پورا گرداني کاندا آهي. گرداني ڪونهي کاندا، پوءِ ڳاڙها ڳاڙها کارائي. اي ڳاڙها. اهو ڪيا آهي؟ اي ڳاڙها چپس هي. وري ڪنهن the? اي منهنجا ننڍڙا ادا، ننڍڙا ادا. اري ننڍڙا ادا، وڏا ادا. خدا جو خوف ڪريو. اي ڳاڙها جا. مرغي ڳاڙهي ڳاڙهي ڏسي، ڪو ٻي به ڏسي ڪي نه؟ هتي ڪالا ڏي ويندو. او، او، او. ڳاڙها به ڪونهي، ڪالا به ڪونهي. اي ڪي تو ڪن ڦاسي بند. اهو، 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 اهو ري. کٽي، کٽي. اي نيا، نيا. وري ڪيا ٿي گيا؟ الڳ الڳ لڳا ڏي، ڪنهن ڪنهن. الڳ الڳ لڳا. الڳ الڳ لڳا ڏيان. اي ابا دا. اي تيڏي جان. اي امان دا. اي به تيڏي جان. اي ڀرا دا. اي به تيڏي جان. اي ڳاڙها تيڏا. اي به تيڏي جان. اي ننڍڙي ڀرا دا. اي ڪاني ۾ هٿ نه وجهه. ڪير هي مان موت جا تي منهنجو ڪل کارا پوندئي. سڀ گڏ لڳا ڏيان؟ گڏ نه، نه. ڪٿي؟ امان ماري ٿي، ماري ٿي، تون ڪٿي ڇني ٽان ڇڏيان. امان ماري ٿي، دو ٿي يار. اي گهن. موجي ٿيلهيون به ڪونهي. اي گهن. ڌنڌو پيو ٿئي. اي گهن ڪالا منهن. اي گهن. ها، سڀاڻي کان مون وٽ نه اچجي شيء وٺڻ. ڪيون؟ دڪان ڪيون ڇڏئي؟ تون تنهنجي مٿي تون مٽي ٿي ٿي اسان جي پاڙي جي دڪان ڌوڙ. پلاند اٿئي. هلو. هاڻي گراهڪ به لڳا ته دڪان کي ٻئي ڏينهن بند ڪرڻو پوندو. 50 رپئي جي شيء، 100 رپئي جون ٿيلهيون. ابا دا، امان دا، چاچا دا. اي دڪاندار، ڏيک مان تون وڏو آهين ته ٻار آهي. ڪهڙي امان جي آهي، ڪهڙي ادي جي آهي، ڪهڙي ننڍي ڀاء جي آهي، هن کي خدمت جون ڪونهيون ني. اي بابا، خدمت جا ساڳوڻ آهن، کپي ابي کون ڏي، کپي امان کون ڏي، هڪ جهڙا آهن. اي ڪيا هي، اي ڪيا هي؟ اي ڳاڙها، اي کيچا آهي. اي کيچا آهي، تون امان ڏي ٿي بيهي. اي امان دا ڪونهي، اي ابا دا آهي. امان دا آهي. ائين آکيا ابا، پر ائين آکيا، ائين. اي ته ٻار آهي، تون ته وڌيڪ سوچ رک. ڪالا منهن ميڊم، هي دڪان هلائڻا ئي ڪونهي، هلو. هلو، هلو، هلو. امان دا، ابا دا. تالا آهي، تالا. تالا آهي، تالا ڪونهي، چاٻي وڃائي. مان گهنان نه. ها، گهنان بند ڪرائي، اي ڌنڌي جو ئي تو ڀاڳ، امان دا، ابا دا، ڏاڏي دا. لوهه ٿي ۽ دڪانداري پئي هلي. تو بازاري هي ٻاهر هلي، ڪڏهن به دڪان نه کولجي.